الشيطان الرجيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. دبئے میں سے آخری باب شروع پلے کا ولن دعوت توحید ون مقصد بکی رد و دشرک فی الاطاعت آگے دس دلیونا انقلابات بیان کر چنامات بیا زجر اور بے تخویف آخل کو لجی اللہ سراج شریک جوڑی تحلیل و تحریم کی اور خصوصی تفیف ذکر کا بالبراعت خصدی آیت کی تفصیلی رد کی پاوے تحریمات غیر اللہ اور پنہی دے اتباع غیر اللہ پباب دے تحلیل و تحریم کی ربط خدای آدمخ سردار چار کل غدیو کو بشرک فی تحلیل و تحریم آو شرک آئی کو دوجہ دا تقلیل شرکی نا اس تردید کی پا تحریم لغیر اللہ چرا دائیغی و خصوصی مسئلہ دا اصول القرآن کی مغیر دا شرک پا اقسام کی شرک فعلی اور پائے گی دو قسم نا مشہور ہو تحلیل دا تحریم دا غیر اللہ دارنگی نظر دا غیر اللہ اور پائے گی مقصدم دار ہے سی تحریم عقیدہ ساتھی دا اللہ دا طرفنا چ اللہ سے شے حلال کری لیکن داخلہ کی حرام ہوئی دبل چا بنسبت دی توی تحریم دے غیر اللہ تحریم لعباد اللہ. قرآن کریم کی دا مسئلہ دے روا لیکن دا شرک مشرکین عرب کے اور مشرکین یہود و نصارا کے موجود ہو دائی برد کی داول عنوان دے قرآن کی یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا. ابو حیان ویلی آیت نازل شعر فرد دا غشا کی چھ حرام گنی پخپل زانمان آغا سیزونا چھ اللہ تعالیٰ نے حرام کری رضائی فرد کے مطلق تحلیل نے مراد دے خلق جی بزان بانی یو شے حرام گنی دائی دیر قسم ہے جی. اول قسم پا طریقہ دا جحود دا انکار یو سڑے دخپل خواہش اتباع بے او اللہ یو شے حرام کرے نہیں او دیوی حرام حلال کرے نہیں او دیوی بزا حلال دا خواہم منکرین کافران دخریان وغیرہ کفار ددائی کار دویم قسم آسیدون چی نسبت اخبر معبودان تکری فزان ددے و جن حرامی آگے تا تخصیصی حرام ہوئی لیکن بحیرہ صاحبہ وسیلہ و حام ددے استعمال اور ددے خوراک نظام ساتھی وہ پدی عقیدہ سدار فلان کی بابا تمنسوب دیا سین چاغرہ تکر رو سے دا حرام متقن دین ہوئی صدنا دا پار حرام حلال ہوئی دائمی جوران دا پار حلال ہوئی دائی دن وسوم یاگان دا پار حلال ہوئی
پام خلق بانے حرام گئی پری گئے نے ماند شرکیت رالا کہ معبود غیر اللہ گڑل لے اور داغا نے یار ساتھی شٹکر اور اور سے دریم قسم آس یونی چی در حبانیت دواجی خلق پزان حرام گنی مزیدار حلال خوراکون اسکاک پوشاک سردی چی وعدہ کول اولاد روڑل دا پزان حرام گنی پا کل موریدان میں حرام ای بازی پیرا دیر تحریم در حبانیت ہوئی دی آیت کی آیت والناس اصل کی دے طول تو خطاب دے آیت شامل دے او دا خطاب عامہ پدی مسئلہ کی پشان تدائی خطاب عامہ دے چپ مسئلہ دے عبادت کیوں عدی فرمائیم یا آیت والناس اعبدو ربکم چاہ خطاب نم سو بار نم دل تم یا ایھا الناس قولوا تو قسم دے اشارہ داسی صورت مائدہ کی آئے کے ممراج اور پائے کے بالخصوص دسوق نمالمی ردوی باخری قسم چیز رحبانیت دوجن یوشے بدان حرامے اغلم کی سیاق نمالمی وہ اتیات کے درے وجنا اتیار لذیرہ منو اے خل کو تاسوشی مان راوڑے رے اور اے نسوارا وہ اصل کے نسوارا مقید میں دائی بارا کیوں اس و تحریم دا تو یہ بات نہ کوائے رحبانیت دواجی تقا دریم قسم شد زب بیان الذین آمنوا سر ذکر کرو اغمینس قسم چمون دویم ذکر کرو آج ذکر کی سورہ مائدہ آیت دریم آیت کی ما جعل اللہ من بحیرۃ ولا صائبۃ ولا وسیلۃ ولا حام دس ساری انتو تفسیر راش ان شاء اللہ امام بخاری دہدی و تعریف کی نکلی دی نسبت کو خپل معبودان ہوتا اویل وے چپتی فیضا غسل زمون د پارا حرام اگر چی دری سدنا امی جوران لحلال دری مثال دے دور کم دیر شتا بابائی ولی بزرگ دا پفا کے لوے قبرستانی ونی پہ دخل کو عقیدہ دے چدا حرم دے دیتا حرم بالکل مسیر حرام پشان ولی حرم دے پدے کہ خکار بن کے ددی ونی بن پری کے اسنا چدا بابا تو ٹکر اور رسے دشپیر پسراشی اوکڑ بدروان واٹ داولی دا سکو دیو جن پا مخل کو دائیں انتفاع حرام ہے صرف دائے ولی منصوب ملنگانی نوسی عقید پر جائز ہوئی انور باندا حرام ہوئی ما سواد دا امور ننورم دا پا خلقو کی شرکی مراسم شتا یوشے و حلال دی بوئی دا حرام نے عوامل تا حرام ہوئی پلان کے روز بانے سفر مکوائے خواہ پلان کے روز بانے سفر مکوائے خواہ سپیرہ تا تیور پو بینا پلان کی وقت کی کور میں جارو کوئے تا صبح جارو شے ہوئی دارنگ چرگ ایشت تا بانگ ہوئی گنے کل چرگ آسی آواز روچت کی دوی دے بانگوے بسدا جمعات دور کے مسکران دور کے دا بھنگوانے حرام
د شرک سره هغه چاله نه ورکوي چې پلار یې ژوندی وي. پلار سره خوري تا دغه پلار یې جوړکړي. څوک وي شنې جامې په موږ باندې بدې راځي بدري مومو دا قوم پرست خلک خو پرست یو تر. څوک وي سری جامې په موږ باندې بدې راځي بد دامان چې بس تکلیف راځي سپیروالی ادھر راځي. دې ته شرکی مراسم وي خلکو بدا ډېر زګیا ته خطاب شي دې ټول ته شامل شي. خورې دا سنا چې زمکه کې دي حلال پاک دي کلو امر دې مراد دې نه ایجاد عقل نه دي چې خوړل واجب دي څه چې مومې بس خامخا به خورې کني ګناګارې دا مطلب نه دی. د تامر د پار دی واحد دی فی نفسی دغه سیزونه چې دی په ځان باندې محرام وایې کلو دامان د دې خوراک حلال ګڼی تیر کله تی سنت هم داسي امر مقصد نه وړې د هغې اعتقاد مقصد دغه حدیث کې راځي صلو فی نعلیکم پکیڑوں کی مونس کا ہے مخالفت کرے دے ہو تو نام استاد در نے سب لوگ کی مونس کو واجب ہے نہ مانا دا دام باہ گنے جائز گنے کر یہود بشان آتی دم سات ہے چاہیے بالکل حرام گئی جب تم تو کلو مراد بدائی حلال گنے مم مامن تبعی جیز کہیں چھٹول سیزنوں کو سڑے پڑے میں نشی اٹول حلال ہم نہیں کرنا حلالا مفعول دا کلو بعدی دا دا ما فی الارض حال واقع شے پدا سے حال کی شے حلائی مقیم حلالا طیبا دیکھ فرق بیان شو حلالا طیب گڑے رقوال دی امام مالک رحمہ اللہ مسلک دارے چھوڑا ہے او شہر طیب ان بس تاکید دے دا پار دا حلال خو حلال خو پاک غرم دارے داد امام شافی رحمۃ اللہ علیہ بنی زبانے تو یہ بنو ہی مزیدار تھا سرائے پہ خوراک کی لذت ہوں گی مزم اور گئی بولے اوشے سے کل خاشی چنجی بگیوشی کر نو حلال کوئی کرا گا لیکن دائیں تو خوراک نہ منع کرے شیر درم زمخ شریف علی تو یہ بھاگ شیر سے پاک بھی دخر شبہ نہ تاکید نہ شبل کی تاسیز حلال من نفس حلال تو یہ بان مانے بلا شک ہر قسم شبہ نہ پاک ہے. سلورم سجاوندی ویلی تفسیر کی حلاغ دے چی شرع دائی اجازت ورکڑی اطیب ہم بیاغ دے چی طبیعت ہم خگڑی شرع اجازت ورکڑی اوستا طبیعت ہم غواری گا دیر گردی اوشے حلال دے شریعت کی طبیعت خنگڑی ندا ضروری چی طبیع خوری. حدیث کی رائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا زب پیش کرے شا زب خادم ہے دوئی چاروں تکڑے وقت ناغو تیزے تحریم نکو ما و زمان پا ملکی نوانو طبیعت میں نو پاڑی خالد و زلانی روح شدی اوپڑا و سغا اوپڑا بعض فرق کرے حلال غصی دے چی طول جنس حلالی تو یہ بنا رہے چی حق دوت چاور پوے متعلق نہیں بڑی ہو جائے تو یہ بنوئی. ابن کثیر ہوئی حلال غدے چی شرع دائے اجازت پر کرے دلیل شرعیشتا تو یہ بنا رہے چی بدن عقل تا نقصان نور کئی تک دے اوشے بمباہی فی نفسی نسوار دی اور جی تماکو دی زارو فی نفسی دے مباہی و بدن آقد تا نقصان اور کئی کرنے فیب آئے تنے
ولا تتبعوا خطوات الشيطان. مقصد اصل کی رد د شرک صرف پڑھل نہ چھ بس شاوے پرے ڈوڑے شیطان لگی پتا سبحان حلال سجن حرامی نامہ کی دری طریقے تیرے شی نمد ہے بقدم نود شیطان بسیم اشارت اللہ تحلیل جسو حرامی دار شیطان متبع گناہ کبیر کیا شیر گئی خطوہ جمع خطوتن دا ما بین القدمین دوئی کل سڑے قدم اخلی گا دریخ پینا ترائخ پہ پوری ایمین دیتا لیش یو لیش یو نیم لیش لیشی دیتا اصل کے خطوہ ہوئی دتا مراد شو نفس قدمونه قدمونه نی مراد دت استعاره وای اور تبی خطوات شیطان سے ما سوا د سنت و د شرائع نه ما سوا سنن و شرائع طول بدعت طول گناهونه ددا شامل نه اویلی چې کوم شی د شریعت ورود پای کې نه دلیل شرعی نہیں ناغ شیطان تو منصوبی تھا ابن جریم پسند دابو مجلس سر نکلی مراد ددے نہ نظروں نہ کول دی بگناہنوں کے نام تو شامل سے شیطان پتا سبانے ناجائز منخ دے گئی حدود سراجی حلال سیدورم دروان حرامی دائے علت پیش کی ولی شیطان پسیمت ہے ذکر دے استاذ دفارہ دے دشمن مخکار دشمن ہے والا مبین لازمی مراجی متعدی عرض ہے کہ دوارہ احتمال ہے لازمی دامانا بین العداوت دشمنی بالکل خکار دلیل تو بیجت نشتا یا مبین من اخکار کون گرے اخبر دشمن لرام اسی اخکار کی انما یامرکم بسوء والفحشاء وان تقولوا علی اللہ ما لا تعلمون دا دلیل دے عدو و مبین شیطان دشمنی سنگ اخکار کی دا پتہ نشتا تھا انما یامرکم شیطان وسوسی در اقسامی پر ترتیب سے رد ذکر کری امر مراد صیغہ امر نہ ہے صیغہ امر سر ہوئی امر مکھ دیر سے ترغیب در گئی دعوت در گئی حکم در تک گئی اور پس سر گئی اور وسوسو سے رہ گئی کم چی شیطانی جنی اور انسی شیطان داغی جن سی کل راشی بخلے رہتا ہوئی ہمارا عام ناول دے سکی ارسو ہر گناہ صغیرہ و کبیرہ اے دسو اے لکھی زرش باقی بد کے پہ سڑے خپکی گی با وہ سنا خپکی ہے وہ دریا خپت کی راشی بیاو دے خپئی ہر ابدی گناہ کبیرہ ہی اور گناہ صغیرہ ہی دویم سے اور بسیبیا الفاحشان خاص دے پایا پورے سرد شرعنا نہیں نہ عقل ہوں محبت گڑی فرق رہا ہے اس کا سوان گناہوں نے بھی عقلم پائے بانے اپل سلیم خپکی ادانی کو البکا دا عقل پائے بان نہ پوئی دسی والے اور الفاحشائے تو شرم نہیں کری اور عقل ہوں آئے تبد گوری غلا زنا دروغ بہتان نے دا فحشائے
بخل وغیرہ ہم کے داخل ذکر ہر ملک کی قدم مسلمانان ملک نہیں ندائی کو قانون کے مغلا زنا دروغ بہتان وغیرہ من بھی کر سزا گاہ نشترے انگریزی ملکوں کے مشتر نسو و فحشا کی و فرق داشت سو اور اغشے دے سے داغے معصیت آگا پشر ہے سرم عالمی اگر سے عقل پہ نہ پوئی اور فحشا غدے سپاہی بانے عقل ہم پوئے گی چدا ناروا دے شرم من کری اب کی دنیا کی نہیں مقرر فحشا غدے سپاہی بانے ہر شرعی مقرر دے زنا اغلا اور بہتان وغیرہ وان تقولوا على الله ما لا تعلمون دا درم قسم دے در ٹول لوچت دے آسری شیطان کل پسڑی بانے گناہ گئی اور گناہ اور تو گناہ کئے فحشا بھی گئی درم درجہ دا سے اچھتی کی گا نا دا سے گناہ پی گئی چوہ دے خیستہ کی چھ اللہ دا سے یہ لی شریعت کے رشتہ مڑا ہو جائے دار ٹول ناک واش شے گناہی اور حال دارے سے نسبت کی اللہ اور رسول دا چاغی ویلی دا جائز دے دیتوئی لکی تزیین ہو خیست قول دیتوئی تقول علی اللہ دا تقولو قول پسیلہ کی جعلا راشی کا نا درو غویلو تو ہی کا نا تڑل پپلان کی دا خبرو تڑل نام کی داست دیش جوڑا ایتاسو تڑا ایتاسو پالا خبر ایش نپوئے گا ایتاسو بواہ سر چدار دن ندیم دارار مشرک بلتی طریقہ بیا شیطان تخیص سکے مالا تعلمون علم و مخیل شرعی علم سے تو وحی دوئی گا وحی جلیا خفی نسبت آئے خبریں کئی لا تعلمون ایچی داغی ثبوت دا اللہ و رسول ننیم اور گورا اللہ تا رسول دے نسبت کئی تقول اللہ یا مرکون کمگوے بیزائی ویلی امر کنارے دا خیست کولو دائر استائنو دائر وسوسونو سیغہ دا امر نئے مراد اولا امر پا لغت کی طلب تو ہی کر استانا مطالبہ کی جدا سے ہو کہا دار شیطان دشمنی حلال و حرام کی دا شرکی کر یوشی اللہ تعالی حلال کری اور دے دربان حرام ہوئی وہی پلان کی آیت نوالمی حدیث نوالمی پلان کی سیب ویلی ولا نہ منے سب وَإِذَا قِيلَ لَهُمْ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا